قلات و گردونواح میں بارشوں کا سلسلہ جاری۔ گزشتہ ایک ہفتوں کے بارشوں سے قلات سمیت دیہی علاقوں میں رہائشی مکانات کے ساتھ ساتھ فصلات، باغات کو شدید نقصان پہنچا ہے۔ قلات منگچر میں دن بھر تیز طوفانی بارش سے قلات کے آس پاس کے دیہاتوں میں شدید سیلابی صورتحال، جبکہ قلات شہر کے گلی کوچوں میں طغیانی کی صورتحال ہے۔ ملحقہ علاقوں کپوتو، مامتاوہ، پندرہ، نیچارہ، خٹونکی، شیخڑی، اسکلکو، ہربوئی اور منگچر میں علاقوں میں شدید بارشوں کا سلسلہ جاری اور مزید نقصانات کا خدشہ ہے۔ وش نیوز ءِ صحافی امجد سلامی، تئی باز منت وار کہ تو آتئے او علاقہ ءِ اور و باران ءِ نقصان و نانی حوالہ حکام بالا تا مئے آواز ءَ سر کنگ ءَ۔ اے آبادی اور و برسات بوتگ انت، الحمدللہ اللہ ءِ رحمت انت، بلے نوں علاقہانی توکا زحمت بوگا انت۔ پچے وا مئے علاقہانی تہا ہمے دیہاتی علاقہ انت، آوانی راہ تقریباً گزشتہ ہفتگ ءَ چہ گیش انت، بند انت۔ ادا غذائی قلت سخت بوگا انت۔ و ادا بیماری ہم ہمے ہور و برساتاں چہ، خصوصاً ڈائریا وغیرہ ہم پھیلائینگا انت۔ بہرحال علاقہ ءِ توکا سخت مشکلات بوگا انت اور حکام بالا چہ منی ہمے اپیل انت کہ قلات ڈسٹرکٹ ءَ آفت زدہ قرار بدینت۔ موجودہ انگا ہرا پِر ئنا موسم چلینگ انگ ٹی مونسون نا، تو تمام بلوچستان ٹی بالخصوص قلات ٹی اور قلات نا دیہات آتے ٹی شدید بارش مسنے، شدید پِر مسنے اور کافی مال ئنا اور فصل آتا اور درخت آتا نقصان مسنے۔ تو نن بلوچستان حکومت اور پاکستان حکومت آن گزارش کینہ ایلو علاقہ غاتون ساتھ ساتھ قلات ءِ ہم آفت زدہ قرار ایتن۔ میں خاص کر خصوصاً قلات میں تباہی مچا دی ہے، فصلوں کو نقصانات پہنچے ہیں، باغات کو کروڑ روپیوں کو نقصانات پہنچے ہیں۔ خصوصاً PDMA سے اپیل ہے کہ قلات کو آفت زدہ قرار دے کے۔ قلات کے دیہی علاقوں کی سڑکیں پانی بہہ جانے سے قلات کے دیہی دیہاتوں سے زمینی رابطہ منقطع ہو گیا ہے اور قلات ٹو پندرہ سڑک پچھلے 2 دن سے مکمل بند ہے۔ اس کے علاوہ نیچارہ، کڈی، لیڑ، امیری، آدر کش، پندران کش، کاٹیلی، خمیانی، کونڈ بٹار، خیجے، ان تمام علاقوں کا زمینی رابطہ مکمل کٹ چکا ہے۔ 2 دن سے ان علاقوں میں پانچ گاڑیاں چرگی کے پہاڑوں میں پھنس چکی ہے۔ انتظامیہ اور حکومت وقت سے گزارش ہے کہ سڑک کو بحال کرنے اور گاڑیوں کو باحفاظت نکالنے کے لیے انتظامات کرے۔ کیمرہ مین کے ساتھ امجد سلامی، وش نیوز، قلات۔